السلام عليڪم دوستو مان توهان جو دوست اسرار احمد ايري ۽ جيئن توهان ڏسي رهيا آهيو YouTube channel Israr Ahri official جيئن دوستو هاڻي پاڻي جي قلت آهي ۽ کيٿر ڪينال ۾ پاڻي مڪمل نه آهي ۽ اسان جا مسڪين فنڪار هڪڙو گانو ٺاهيو اٿن کيٿر ڪينال يعني پاڻي جي باري ۾ اچو ته اهو گانو ٻڌون سائين توهان جو نالو؟ سائين اسان جو مسڪين فنڪار ائين سمجھ درد درديلو فنڪار. ها سائين بلڪل بلڪل اسان اهو ئي ڳالهه ساڳي آ مسڪين فنڪار آهيون سائين. ها اهو گانو ٻڌايو گانو ٻڌايو. جي بلڪل ٻڌايون ٿا. سپنا سپنا پاڻيء جا سپنا پاڻي اچي ته رنبو ڪيون. سپنا سپنا پاڻيء جا سپنا. پاڻي اچي ته رنبو ڪيان. ايري ڪشن وارن ستايو آهي. ايري ڪشن وارن ستايو آهي. پاڻي ڇڏن ته رنبا. پاڻي ڇڏن ته رنبا. سپنا سپنا پاڻيء جا سپنا پاڻي اچي ته رنبو ڪيان. سپنا سپنا پاڻيء جا سپنا پاڻي اچي ته رنبو ڪيان. غريب هارين جا ٻج سڙي ويا. غريب هاريء جا ٻج پلال ٿي ويا. غريب هارين جا لکين روپيا لڙهي ويا. غريب هاريء جا لکين روپيا لڙهي ويا. پاڻي پيئڻ لاء به ڪونه آهي. پاڻي پيئڻ جي لئه به ڪونه آهي. زميندار هاري پريشان لڳا پيا آهن. غريب هاري پريشان لڳا پيا آهن. سپنا سپنا پاڻيء جا سپنا. پاڻي اچي ته رنبو ڪيان سپنا سپنا پاڻي جا سپنا پاڻي اچي ته رنبو ڪيان. اري ٽيڪ ڏيو ڙي ٽيڪ ڏيو اري جي ناظرين هنن مسڪينن جو تان آواز ٻڌيو ۽ درديلو آواز هيو هاڻي به هي روئي رهيا آهن ته ايريگيشن ڊپارٽمينٽ کي مان اپيل ڪيان ٿو ڪي هنن جو جيڪو کيتر ڪينال آهي اهو جلدي مان جلدي کولي وڃي تاڪي هي مسڪين هي مسڪين وري اهڙي ڏک جي گهڙي نه ڏسن ۽ گانو نه چون اهڙو سپنا سپنا پاڻي جا سپنا اچو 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 هلون ٿا کيتر ڪينال تي اچو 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 ٽيڪ ڏيو ڙي دوستو اسان جا تمام وڊيو ڏسڻ جي لاء اسان جي YouTube channel Israr Ahri official کي سبسڪرائب ضرور ڪجو.